شريك له، لا شريك له ولا فريق له ولا ضد له ولا ند له، لا مقابل له ولا مجادل له ولا مخاصم له ولا مزاحم له، وحده بوحدة، وحده بعظمة، وحده بعظمى. ونشهد أن سيدنا ومؤيدنا وقيدنا وقائدنا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا. صدق الله مولانا العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم و مکرم سامعین حضرات، بزرگو، دوستو، ساتھیو، اللہ رب العزت دی پکی اور سچی کتاب، مضبوط اور محکم کتاب، بے عیب اور لاریب کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک حصہ تلاوت کیتے۔ 16واں سپارہ ہے، سورت ہے مریم، سورت مریم دا ݙوجھا رکوع ہے۔ اللہ رب العزت دی دربار اعلیٰ اور بالا دے اندر انتہائی خشوع خضوع نال درخواست ہے جو اللہ پاک اپݨی کتاب دا صحیح صحیح معنی اور مطلب، تشریح اور تفسیر بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ تساں بزرگیں کوں، دوستیں کوں، ساتھیں کوں اللہ رب العزت سݨݨ دی، سمجھݨ دی، اوندے بعد جانبین کوں، طرفین کوں قرآن و سنت دے مطابق عقیدے رکھݨ دی، عمل کرݨ دی توفیق ارزاں نصیب فرماوے۔ اللہ پاک تمام مسلمانیں کوں ضد کنے، حسد کنے، عناد کنے، کینے کنے، تعصب کنے، لالچ کنے، طمع کنے بچاوے۔ اڄ دا جیڑھا سبق ہے، اوندا عنوان یا اڄ دا موضوع ہے اکھیں دا ٹھار۔ اڄ دا جیڑھا موضوع ہے، اوندا ناں ہے اکھیں دا ٹھار، آنکھوں کی ٹھنڈک۔ ایہ ہے اڄ دا سبق۔ جب تساں سبق دا عنوان سݨ گھدا، ہݨ ایندا طرز انداز اے رہسی کہ میں ہک تہاکوں قرآن پاک دے وچوں واقعہ اور قصہ سݨیساں۔ جیڑھے ویلے او میݙا مطلوبی مقصودی جملہ آ ویسی، میں تہاکوں اوندی نشاندہی کر ݙیساں کہ اے مقصودی جملہ ہے اور ایں لفظ دے مطابق اے عنوان منتخب کیتا ڳئے۔ اور اے موضوع جیڑھا ہے انشاءاللہ اڄ نہیں ختم ہو ونڄݨا، کم از کم ترائے جمعے تک اے موضوع چلسی اور سرخی ایہا ہی رہسی، اکھیں دا ٹھار، آنکھوں کی ٹھنڈک۔ جو اللہ پاک خود فرمیسن بھئی، اے فلاں چیز جیڑھی ہے تہاݙے واسطے اکھیں دا ٹھار ہے۔ اور جیڑھا کجھ قرآن مجید آکھسی، اور او چیز تساں آپ ہی انشاءاللہ منیسو اور تہاݙی ساری زبان وچ استعمال وی تھیسی۔ جب سبق دا تساں اے عنوان سݨ گھدا کہ اے سبق کیا ہے، تھوڑی جہی تمہیدی ڳالھ چا سݨو، سبق شروع کر ݙیندے۔ تمہیدی گزارش اے ہے کہ اللہ پاک نے بعض چیزاں اسباب نال معلق کیتیاں۔ بعض چیزاں جیڑھا ہے، انہیں کوں اسباب نال معلق کیتا ہویا ہے، انہیں دا تعلق، انہیں دا صدور، انہیں دا واقع۔ واقع تھیوݨ، انہیں دا جہان اچ موجود تھیوݨ، او تعلق اسباب نال ہے۔ او سبب ہووے تے کم تھی پوندے، سبب نہ ہووے، ذریعہ نہ ہووے تو کم نہیں تھیندا۔ سدھی سادی ڄٹاکی زبان دے اندر مثال اے ہے بھئی، بندے کوں اولاد تاں تھیندی ہے، ہک پاسوں پائے ہووے، ول ذال ہووے، ول انہیں دی آپت صحبت ہووے، اتے ول ونڄ کے جیڑھا ہے اولاد پیدا تھیندی۔ اللہ پاک نے اے اسباب نال اولاد معلق کیتی ہوئی ہے۔ اگر ہک بندے دی ذال ہی نہ ہووے منڈھ کنے، تے آکھے میکوں اولاد نہیں تھیندی، کیا سی دنیا توں ڳالھ آئی۔ تے اسی طرح دے اتے اگر ہک مائی صاحبہ ہووے تے اوندا خاوند ہی نہ ہووے، تے او آکھے میکوں اولاد نہیں تھیندی، ہر بندہ آکھسی بھئی اسباب اولاد دے ہوسن تاں اولاد تھیسی۔ اللہ پاک نے دنیا دے اندر نظام کائنات تے دھرتی ایویں چلایا ہویا ہے کہ بعض چیزیں کوں بعض چیزیں نال معلق کیتا ہویا ہے، اسباب نال معلق کیتا ہویا ہے۔ ہک شے کوں ݙوجھی نال ڳنڈھیا ہویا ہے۔ او چیز ہووے تاں کم تھیندے، او چیز نہ ہووے تاں کم نہیں تھیندا۔ کݙاہیں تساں نہ ݙٹھا ہوسی جو ہک بندہ ٻج نہ چھٹے، ایویں رڑ تھی پووے۔ کݨک چھٹیسو، نالی ݙیسو، چھٹ کریسو، پاݨی لیسو، کھاد لیسو، تاں ونڄ کے تھیسی۔ چلو میاں، پاݨی وی نہ ݙیوݨا پووے اور اسی طرح تے کھاد وی نہ ݙیوݨی پووے، لیکن بیج تے ہر حال سٹݨا ہی پوسی نا۔ اللہ پاک نے بعض چیزاں اسباب نال معلق کیتا ہوئے ہیں، لیکن کدی کدی اللہ پاک جیڑھا ہے اسباب توں اعلیٰ اور بالا، اسباب کنے ہٹ کے اللہ پاک ایک کم کر چھوڑیندن، جیکوں تہاݙی ساݙی زبان وچ معجزہ سݙیندن یا کرامت سݙیندن۔ کدی اللہ پاک ایویں کریندن، اسباب کنے ہٹ کے۔ اسباب نہیں ہوندے اوں چیز دے، ظاہری کوئی سبب کائنی، لیکن کم ہک تھیندا پئے، تو اوکوں کیا آکھیندے؟ یا معجزہ یا آکھیندے اوکوں کرامت۔ جے نبی دے ذریعے، نبی دے ہتھوں کم تھی پووے تو اوکوں معجزہ چا آکھیندے، جے اگر کہیں ولی دے ہتھوں، ولی دے ذریعے تھیوے تو اوکوں کرامت چا آکھیندے۔ ایندا ہک مطلب اے نکل آیا جو میں اور توں، تیݙا تے میݙا استاد اور پیر، بھاویں ہے پیر تے بھاویں ہے ولی تے بزرگ، وݙا یا چھوٹا، مرد یا عورت، ٻچہ یا جوان، جتنے بھی سے تساں اساں اسباب دے محتاج ہیں۔ اسباب تھیسن تے کم تھیسی۔ جے اگر اللہ دی جیڑھی ذات ہے، اللہ پاک کدی کدی اپݨی قدرت دا نظارہ کرویندن، فرمیندن، تساں اسباب دے محتاج ہو، میں اسباب دا محتاج نہیں۔ جݙݨ میں چاہندا کم کر چھوڑیندا۔ تیݙی ساݙی محتاجی دا حال اے کجھ ہے، اے نہیں کہ ڄٹ اسباب دا محتاج ہے، مولوی صاحب وی اسباب دا محتاج ہے، پیر صاحب وی محتاج ہے۔ جی، جیویں ڄٹ کوں بغیر گھر والی دے اولاد نہیں تھیندی، ایویں مولوی تے پیر کوں نہیں تھیندی نا۔ نہ تھیندی ہے۔ ہر کوئی اسباب دا محتاج ہے، لیکن ہک اللہ دی ذات ہے کہ جیڑھی اسباب دی محتاج نہیں۔ جیڑھے ویلے چاہندی ہے، جیویں اللہ دا دل آہدے کر۔ اتے نال عجیب اتفاق ہے کجھ ہے۔ اللہ پاک نے ݙو چار دا مثالاں قرآن وچ نقل کیتے کہ لوگو ݙیکھو، ذرا فکر کرو، غور کرو، تدبر کرو، سوچو۔ جو ݙیکھو، تساں محتاج ہو اسباب دے، میں اللہ اسباب دا محتاج نہیں۔ تساں قادر نیوے، میں قادر ہاں۔ تہاکوں طاقت نہیں، میکوں طاقت ہے۔ تساں جیڑھے وے کمزور اور عاجز ہو، میں اللہ کمزور اور عاجز نہیں، جیویں چاہندا کر چھوڑیندا۔ یفعل ما یشاء، جیویں چاہندے اللہ کر چھوڑے۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اماں جیندا ناں ہے بی بی مریم۔ ناں کیا ہے؟ بی بی مریم۔ کئی آیات قرآن مجید دے شہادت ݙیندن کہ بی بی صاحبہ انتہائی پاک، صاف، نیک بی بی، بلکہ ایں چا آکھوں ڄماندروں ہائی تاں نیک ہائی، ڄمی اے تاں نیک ہائی اے، ساری زندگی گزری اے تاں نیک۔ ایندے ولیہ ہووݨ اچ، نیک ہووݨ اچ شک ہی کوئی نہیں۔ جیکوں قرآن مجید نیک آکھے، اوندی نیکی وچ کوئی شک ہے؟ قرآن آہدے، وامہ صدیقہ۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اماں جیڑھی ہے، صدیقہ، صدیقہ عورت ہے۔ عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام کی والدہ ولیہ بی بی تھی۔ ایندے ولیہ ہووݨ اچ، نیک ہووݨ اچ، پاک باز ہووݨ دے اندر ہک شک وی کوئی نہیں۔ اگر شک کرے تے قرآن وچ بندے کوں ول شک کرݨا پوندے۔ تو اڄ دا جیڑھا تہاݙا ساݙا سبق ہے، او ذکر ہے بی بی مریم دا۔ کیندا ذکر آ رہی ہے؟ بی بی مریم دا۔ مفسرین حضرات دی رائے دے مطابق، تحقیق دے مطابق، بی بی صاحبہ حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام دی زیر تربیت پلدیں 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 جوان ہو ڳئی۔ 15 سال دی عمر ہو ڳئی بی بی صاحبہ دی۔ تو عورت جب جوانی ہووے تو ظاہر ڳالھ ہے ایام ماہواری شروع تھی ویندے، ماہواری دا خون آوݨ شروع تھی ویندے۔ تو حسب عادت بی بی صاحبہ کوں ماہواری دا خون آیا، جوان جو ہو ڳئی۔ تو جیڑھے ویلے ماہواری دا خون ختم ہویا، بی بی صاحبہ کوں غسل دی ضرورت ہوئی۔ اپݨے گھر توں علیحدہ ہو کے، پرے ہو کے، دور ہو کے، پردہ اݙ کے بی بی صاحبہ نے غسل کیتا۔ بی بی صاحبہ جب غسل کنے فارغ ہوئی، کپڑے وغیرہ پا کے تے ایویں تیار ہے جو ہݨ واپس آواں، جو اچا چیت ایویں اچانک ݙٹھا جو سامݨے جوان آ ڳئے۔ کون آ ڳئے سامݨے؟ تے جوان جیڑھا سامݨے آئے، او کوئی عام جوان نہ ہا، انتہائی حسین، جمیل، اتنا سوہݨا کہ بی بی نے اونجھا تاں پہلے ݙٹھا ہی کوئی نہ ہا۔ جی، بی بی صاحبہ بھی نوجوان، 15-16 سال دی عمر، اور نوجوان آوݨ والا، او بھی سمجھو 15-16 سال دا نوجوان، انتہائی خوبصورت، پورے دا پورا مرد جو اچا چیت اچانک سامݨے آ ڳیا۔ تے جیڑھے ویلے سامݨے آئے، بی بی صاحبہ نے کیا کم کیتے ہݨ؟ ہݨ بی بی صاحبہ گھر کنے پولی ہے، اڳوں پردہ لڳا ہویا ہے جی، جوان آ ڳئے، بی بی صاحبہ کلی کھڑی ہوئی ہے۔ قرآن کریم جیڑھا کوئی ساکوں سبق ݙے رہی ہے، قرآن کریم دی شہادت ہے کجھ۔ قالت انی اعوذ بالرحمن منک۔ مرد کوں، جوان کوں، انسان کوں ݙیکھ تے بی بی صاحبہ ٻول پئی۔ آکھݨ لڳی، انی اعوذ بالرحمن، او آوݨ والا ڄݨا، میں تیݙے کول پناہ منگدی ہاں رحمان دی۔ کیندی پناہ منگدی ہاں؟ اعوذ بالرحمن منک، تیݙے شر دے کول، تیݙی برائی دے کول، تیݙے ارادیں دے کول میں عام شام اپݨے اللہ دی، اللہ دا ناں جے منیندی، اتے میں تیکوں اللہ دا ناں پئی ݙیندی ہاں، جے برے ارادے گھن کے آئیں تے میݙے کول نہ پیا۔ اعوذ بالرحمن، میں اپݨے اللہ دی عام شام ہاں، اشارہ ویندی کریندی ہے، میکوں اللہ بچیسی، تیݙے کول ہور بچاوݨ والا کوئی نہیں۔ اتے نال آہدی، ان کنت تقیا، جے ایویں خدا دے خوف والا، اللہ دے ݙر والا، جے خدا ترس بندہ ہیویں تے میݙے سامݨے کول ہٹ ونڄ۔ اعوذ بالرحمن، میں اپݨے اللہ دی عام شام ہاں۔ بی بی صاحبہ نے جیلے جملہ آکھیا، آوݨ والے نے آکھیا، انما انا رسول ربک، تیں سمجھے کوئی بندہ آ ڳیا، کلا موقع ݙیکھ تے، خلوت ݙیکھ تے کوئی بندہ آ ڳیا، تیݙی عزت تے ڈاکے مارݨ واسطے، توں پئی آماں شاماں تھیندی ہیں، توں پئی پناہیں منگدی ہیں، او بی بی صاحبہ، انما انا رسول ربک، میں آدمی نہیں، میں بندہ نہیں، میں بشر نہیں، میں انسان نہیں، رسول ربک، میں اللہ پاک دا بھیجا ہویا نوری ہامی۔ کون ہاں میں؟ ہݨ اتھاں جملہ تھوڑا جیہا کہا کہ نوں والا کن چلدے ہیں انشاءاللہ۔ بی بی صاحبہ ولیہ ہے۔ تو میں پہلے پکوا ݙتے نا، بی بی صاحبہ کون ہے؟ ولیہ ہے، نیک مائی صاحبہ ہے، نیک مائی صاحبہ ہے۔ سوچݨ دی ڳالھ ہے، ذرا سوچو بھلا، تھوڑا توجہ کرو نا۔ سکھݨا وعظ یا سکھݨا قصہ نہیں سݨاوݨ مقصود ہوندا، ذرا قرآن کوں سمجھیندے۔ قرآن جݙاں سمجھیسو تے قرآن سمجھݨ دی عادت کریسو، ول تہاکوں پتہ لڳسی قرآن کیا آہدے۔ پر قصہ سݨیا تے لڳا ڳیا، اے مطلب نہیں۔ صرف قرآن کوں پہلے سݨو، ول ذرا سوچو، قرآن دے نکتے سمجھو، تے ول آوے قرآن سݨݨ تے سݨاوݨ دا مزہ بندے کوں۔ رکھنا قصہ سݨیا کیا فائدہ ہی نا؟ قصے دے کولوں اللہ ہی تے مقصود ہے کشا ہے، سکنا قصہ سݨاوݨ تے مقصد نہیں۔ قرآن ناول دی کتاب نہیں کہ بندہ سݨے ختم ڳالھ مک ڳئی، نہیں، مقاصد ہن قرآن دے۔ ہݨ ذرا توجہ کرو، رمضان شریف دا مہینہ ہوندے، ٹھیک ہے، مولوی صاحب نے وعظ کیتا، قرآن دے اندر آیا تے حدیث شریف دے اندر آیا، وے میاں رمضان دا مہینہ ہووے، آخری عشرہ ہووے، طاق رات ہووے، جیکوں لیلۃ القدر دی رات سݙیندن۔ ہاں جی میاں، رات دے اندر وݙی شان تے برکت والی رات ہوندی ہے۔ باقی فضیلتیں وچوں ہک فضیلت ہے کجھ لیلۃ القدر رات دی، جو حضرت جبریل ہوݨی بھی تشریف گھن آندن، باقی فرشتے بھی تشریف گھن آندن۔ جیڑھا بندہ نماز دے اندر ہووے، جیڑھا بندہ تلاوت دے اندر ہووے، جیڑھا بندہ کہیں عبادت دے اندر ہووے، ول حضرت جبریل ہوݨی اوندے واسطے دعا کھڑے کریندے راہندن، آہدن، السلام علیکم۔ وے جیڑھے ویلے دنیا نے فضیلت سݨی جو میاں جبریل علیہ السلام تشریف گھن آندن، بندہ یقین کر گھندے، اساں جبریل کوں ݙیکھݨا تے کائے نہیں، پر قرآن مجید نے آکھے، اللہ پاک دے پیغمبر نے آکھے، انہیں دا آکھیا سچا ہے۔ اس واسطے لیلۃ القدر دی رات دے اندر حاجی صاحب ہوݨی، صوفی صاحب ہوݨی، مولوی صاحب ہوݨی، پیر صاحب ہوݨی، سارے جاڳدے پئن مبارکہ رات کوں۔ اچھا میاں، چلو جبریل کوں اساں نہ ݙیکھسوں، پر او تاں ساکوں ݙیکھ گھنسی۔ ول چلو ہور نہیں، جبریل دیاں دعائیں تاں میاں جھل گھنسوں، ایہا ہی ساݙے واسطے بڑی سعادت ہے۔ لیکن اتھاں تاں حال اے کجھ ہے جو حضرت جبریل ہوݨی بنفس نفیس آپ آئے کھڑن۔ توجہ کرو نا ذرا ہک۔ اتھاں تے حضرت جبریل علیہ السلام بنفس نفیس تشریف گھن آئن، اتے آپو نہیں آئے، رحمان نے جبریل کوں بھیجا ہویا ہے۔ صرف اے نہیں جو آپے آ ڳئے، اے نہیں جو بلا اجازت آ ڳئے، نا نا، حضرت جبریل علیہ السلام کوں اللہ پاک نے بھیجے تے آ ڳئے بی بی دے کول۔ بنفس نفیس آیا کھڑے اتے نال سامݨے آ ڳیا۔ توجہ کرو، دنیا تاں لوہندی ودی ہے جبریل علیہ السلام دی ملاقات تھیوے۔ جبریل علیہ السلام دا چلو ݙیکھ تاں نسے سڳدے، ہور ملاقاتاں تاں نہیں تھیاں، چلو دعائیں تاں جھل گھنسوں۔ لیکن بی بی مریم دے سامݨے آ ڳیا جبریل علیہ السلام۔ بی بی آہدے، اعوذ بالرحمن منک، ہتھ ٻدھ کے آہدی ہے، معاف کرو، بندہ آوݨ والا، ساݙے رستے چھوڑ ونڄ۔ کیا سمجھے صوفی مارکا؟ تے بی بی صاحبہ کوں پتہ ہوندا وچوں وچوں دا، تے ایویں آکھیا، جبریل ہٹ ونڄ ساݙے کول، نہیں ساکوں نہیں ضرورت ہے جی۔ پر سمجھو، مٹی دیاں کندھاں، دنیا لوہندی ودی ہے، جبریل آوے، ساری رات جاڳدا ٻیٹھے حاجی صاحب، تے بی بی مریم جیہی پاک باز عورت آہدی ہتھ ٻدھ کے، مہربانی کر جان چھوڑ ساݙی۔ اے ڄاݨدی ہئی بی بی صاحبہ وچوں وچوں۔ جی۔ تساں تے پیر دی جی ٻلی کوں پتہ لڳ ویندے۔ اے خواجے صاحب دی جیڑھی ٻلی ہے، جو جتنا مہمان آوے نا، اتنا دفعہ میوں چا کریندی ہے، میوں کرے پتہ لڳ ویندے خواجہ اتنا مہمان۔ جھوٹے جہان۔ خدا دا خاصا علم غیب تقسیم کیتا ہویا ٻلیں دے اتے۔ ہاں، دنیا پرے پہنچی ہوئی ہے۔ تے آہدے کیا ہن؟ بادشاہ، اے جیڑھے دیوبندی تے وہابی ودن تے گستاخ نکتن آئے۔ ہاں، اے تاں منیندے نہیں۔ اے ظالمو، اساں گستاخ ہیں؟ خدا دے خاصے ٻلیں جانوریں تے تساں تقسیم کرو، اور گستاخ اساں ہیں؟ جے علم غیب کوئی ڄاݨدا ہوندا، علم غیب دا پتہ اللہ کنے بغیر کہیں کوں ہوندا، تے بی بی کوں لڳ ونڄے۔ سامݨے آیا کرو، سامݨے آیا کرو۔ صرف ایں آکھو، بشری ویس وٹا کے آئے، باقی تے کوئی ڳالھ کوئی نہیں۔ حضرت جبریل علیہ السلام سامݨے آیا کرے، صرف بشری ویس وٹا کے آئے۔ ڈری ہوئی ہے بی بی صاحبہ، بڑا خطرہ لڳا ہویا ہے، گھبرائی ہوئی بی بی صاحبہ۔ کہ اگر اینکوں پتہ ہوندا، وچوں وچوں نور ہے، اتنا مسئلہ تیکوں پتہ ہے جو فرشتے انہیں کمیں کنے پاک ہن، برے کم نہیں کریندے فرشتے۔ اللہ پاک نے انہیں دے اندر کرے، برائی والا مادہ رکھیا ہی کائنی۔ تیکوں پتہ ہے تے بی بی مریم کوں کوئی پتہ کوئی نہ ہا۔ بی بی مریم جیڑھی پیغمبر دے کولوں پلدی رہ ڳئی ہے، بی بی مریم جیڑھی ہک نبی دی اماں بݨݨ والی ہے، کیا اوکوں کوئی پتہ نہیں؟ اڄ تے جٹ کوں پتہ ہے جو فرشتہ برا کم نہیں کریندا، تے بی بی کوں کوئی پتہ کوئی نہ ہا۔ مسئلے دا اوکوں پتہ ہا، لیکن آوݨ والے بندے کوں بی بی سنڄاݨدی نہیں، اوں سمجھے ہے واقعی بندہ، وچوں دا اوکوں پتہ نہیں۔ پر سمجھو سہی مارکا، سمجھو سہی۔ جبریل علیہ السلام لباس پا کے آئے بشری صرف، بی بی نہیں سنڄاݨدی اوکوں۔ بی بی سمجھی کھڑے واقعی انسان ہے۔ کیا پا کے آئے؟ بشری لباس پا کے آئے، بشری لباس وٹا کے آئے، وچوں نور تے ٻاہروں ٻاہروں بشر بݨ کے آئے، انسان بݨ کے آئے۔ بی بی نہیں سنڄاݨدی اوکوں۔ انما انا رسول ربک۔ اللہ آخر جبریل علیہ الصلوٰۃ والسلام آوݨ والے۔ حضرت جبریل علیہ السلام جیڑھا وچوں وچوں نور ہے تے اتوں اتوں بندہ تے انسان بݨیا ہویا ہے، ٻول پیا، آکھݨ لڳا، او بی بی گھبریندی کیوں پئی، کیوں پئی اتنا جیڑھا ہے واسطے ݙیندی اللہ پاک دے؟ انما انا رسول ربک، میں تاں انسان بندہ نہیں، میں تے وچوں وچوں اللہ پاک دا بھیڄا ہویا فرشتہ واں۔ اتے نالے سمجھ گھن جو میں کیا کرݨ آیا وداں، کیا کرݨ آیا وداں۔ میں ایویں بن ضرورت اڄ نمی آیا، اے تاں نہیں جو میاں کوئی پھردا ٹردا تیݙے کول آ ڳیاں۔ نہ، نہ، میں تیݙے رب دا بھیڄا ہویا قاصد آں، پیغام رساں واں۔ میں تے پیغام رسانی کرݨ آیاں۔ تیݙے رب نے آکھے، لأھب لک غلاما زکیا۔ اللہ پاک نے فرمائے، میں تیکوں نیک تے پاک باز لڑکا تے پتر ݙیوݨ چاہنداں۔ میں تیکوں خوشخبریاں ݙیوݨ آیاں، او بی بی مریم، اللہ پاک تیکوں نیک لڑکا عطا فرمیسن، انتہائی پاکیزہ تے اچھا تے بالکل عمدہ اللہ پاک تیکوں پتر جئی نعمت ݙیوݨ چاہندن۔ میں تیکوں خوشخبریاں ݙیوݨ آیا وداں تے توں میݙے کول پناہیں ودی منگدی ہیں۔ او نکتہ سݨو قرآن دا۔ اللہ پاک دیاں قدرت دے رنگ تاں ݙیکھو نا ول۔ ایں کنے پہلے جیڑھا رکوع کھڑے، اوندے ذکر ہے حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام دے قصے دا۔ اڳوں شروع ہو ڳیا بی بی مریم دے قصے دا۔ توجہ کرو۔ زکریا علیہ الصلوٰۃ والسلام اللہ پاک دا پیغمبر۔ ٹھیک ہے مارکا، توں ڳالھیں سݨی ودو، منیندے ہوسو۔ اللہ پاک دا نبی ہے، 100 سال دے قریب عمرہ پہنچی ہوئی ہے، اولاد جیڑھی ہے بالکل ہے وی کوئی نہ، نہ اللہ نے اڄ تاݨی دھی ݙتی ہے تے نہ پتر ݙتے۔ 100 سال دے قریب عمرہ پہنچی ہوئی ہے۔ اللہ آخر جو حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام کوں دعائیں منگݨا پئے ڳیاں، اللہ پاک کوں منتاں کرݨا پئے ڳیاں، عاجزیاں کرݨا پئے ڳیاں، تضرع زاری کرݨی پئے ڳئی اللہ پاک دے سامݨے۔ ہب لی من لدنک رحمۃ، اللہ پاک مہربانی کر، اولاد عطا فرما۔ لا تذرنی فردا، اللہ میکوں اکیلا نہ چھوڑ، جے اگر میݙے اتے موت آ ڳئی تے میں اکیلا لڳا ڳیوں، میݙا وارث کوئی نہیں ہووݨا پچھوں دین دا۔ مہربانی کر اللہ پاک وارث عطا فرما، جیڑھا دین دی میݙی مسند آن کے سنبھالے۔ اللہ دے پاک پیغمبر کوں اولاد منگݨی پئے ڳئی۔ اولاد، ٹھیک ہے مارکا، اے قرآن ہے نا، نہیں آیا اللہ پاک جے ݙیوݨ دے اتے تے پیغمبر کوں منگݨی پئے ڳئی۔ 100 سال دی عمرہ تھی ڳئی۔ اڄ اللہ پاک نے اپݨی قدرت دا رنگ ݙکھالیا۔ بی بی صاحبہ دی عمرہ 15 یا 16 سال دی تھی ڳئی۔ اڄ منگدی وی کوئی نہیں تے آپو کھڑا سنیہے پٹھیندے۔ او فرق سمجھو۔ بی بی مریم منگی ہے کیا؟ جی، منگی سی جو اللہ سئیں میکوں ݙے پتر۔ حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام آن کے آہدن، لأھب لک غلاما زکیا۔ ایویں پھیرے ٹورے تے نمی آیا ودا، ایویں چکر چکر ساݙے لڳے ہوئے نہیں۔ اس واسطے قرآن نے منڈھ اچ آکھے، فارسلنا الیہا۔ اللہ فرمیندے، میں آپ جبریل علیہ السلام کوں بھیڄا، اتے جیڑھے ویلے میں بھیڄا تے ڳیا بی بی مریم دے کول تے آکھݨ لڳا، لأھب لک غلاما زکیا۔ میں ایویں نمی آیا، اللہ پاک دا بھیڄا ہویا ہاں، اتے ہوں اللہ پاک نے آکھے کہ میں او بی بی مریم تیکوں پتر ݙیوݨ چاہندا، زکیا، بالکل پاکیزہ، بالکل عمدہ، بالکل انتہائی چنڳا پتر عطا کرݨ چاہندا۔ او غم تے ڳیا ٹل، جیڑھا اپݨی عزت دا لڳا ہویا، او فکر تے ختم تھی ڳیا۔ جیڑھے پتہ لڳ ڳیا جو تے نوری ہے، نوری دے اندر تے طاقت ہی کوئی نہیں جو کوئی برا کم کرے، او غم تے ختم تھی ڳیا بی بی صاحبہ کوں۔ جملہ میں آ ڳیا، ذرا توجہ کرو، نوری دے اندر اللہ نے طاقت ہی نہیں رکھی جو جماع کر سکے۔ او سمجھو مارکا، اللہ پاک نے نوری مخلوق جتنا بݨائی ہے نا فرشتیں دی، فرشتیں دے نوری ہووݨ وچ کہیں مولوی کوئی اختلاف نہیں، سب آہدن فرشتے نور ہن۔ نہ تہاکوں اختلاف ہے؟ فرشتے نور ہن نا، تے جیڑھے فرشتے ہن وے انہیں دے اندر اللہ پاک نے جماع دی طاقت رکھی کوئی نہیں۔ کیا جملہ آ ڳیا؟ اللہ پاک نے انہیں دے اندر اس طاقت جماع دی رکھی کوئی نہیں، انہیں چ قوت ہی کائے نا فرشتیں دے اندر۔ صرف اے نہیں جو جماع دی طاقت نہیں، فرشتے دے اندر اللہ پاک نے کہیں برائی دا مادہ رکھیا ہی نہیں۔ مڑ کوئی سمجھیے ڳالھ کوئی نہ ڄاݨے۔ یہ جملہ پک ڳئے میرا، کوئی نہیں پکا؟ اچھا ݙیکھو، جے پک ڳئے تے انشاءاللہ کئی مسئلے حل تھی ویسن۔ جے پک ڳئے جملہ، تے جے پک ڳئے تے او واقعہ دماغ وچوں کڈھ سٹو۔ سݨی ودے ہوسو، او ہاروت ہن تے ماروت ہن تے ایویں فلاں عورت تے عاشق تھی ڳئے ہن تے ایویں تھیا، تے او سݨی ودے ہوسو کوئی قصہ۔ فرشتے تے ول اے ڳالھ ہی۔ ہووے فرشتہ تے عاشق تھیوے عورتیں دے اتے، ہووے فرشتہ تے بھگتاوے سزائیں، کھوہ وچ پٹھا ٹنگی کھڑے ہو بابل دے شہر وچ۔ سارے دا سارا کوڑ ہے۔ کجھ پلے پئے ڳئی نا ڳالھ؟ آؤ تے ٹروں اساں۔ اللہ پاک نے تہاکوں سمجھ عطا فرمائی ہے تے عطا فرماوے مکمل، تے مسئلہ حل ہو ڳیا۔ فرشتے دے اندر جماع دی طاقت نہیں، نور دے اندر جماع دی طاقت نہیں۔ جے پیغمبر کوں نور منے تے گھر والیں دا اور اولاد دا انکار کرݨا پوسی۔ ہݨ پلے پئی ہے کجھ؟ ہݨ کجھ کجھ آئی۔ جیڑھے صوفی نندر ٻیٹھے کریندن، ذرا انہیں کوں گلا ایہو کرو نا۔ جے کئی کہ نندر کریندے ٻیٹھن صوفی، سجاڳ کرو انہیں کوں، سجاڳ کرائے ذرا، کوئی نندر نہ کرے۔ کندھ دی ٹیک لڳدن مارکا، نندراں کرن۔ خبردار کہیں نندر کیتی تاں۔ ادھا وعظ ختم تھیوݨ آلا ہے، ساݙا ادھا دماغ لڳ ڳئے، مارکا نندراں کرن۔ کیوں آندی میری؟ دکان تے جو بند ہو ڳئی تے چپ تے کریندے، جیویں نندر دے وچ آوݨی ہے، زیادہ چپ ہی تے کر بیٹھا۔ ضرورت ویلے نہیں دے۔ اے غم خطرہ ختم تھی ڳیا، جو بھئی اے کوئی ٻیا ہور نقصان کریسی۔ ہݨ آکھیا اللہ پتر ݙیندے، ہݨ ݙوجھی فکر شروع تھی ڳئی، ہݨ ݙوجھی فکر شروع تھی ڳئی۔ قالت أنى يكون لي غلام۔ بی بی صاحبہ بطور تعجب دے آکھݨ لڳی، او فرشتہ، او جبریل علیہ السلام، أنى يكون، اے ݙسا میکوں پتر کیویں تھیسی؟ اسباب دے ماتحت او جبریل آ، پتر تھیوݨ دیاں تاں صورتاں ݙو ہی ہوندیاں رہندن۔ یا انسان میاں نکاح کرے، خاوند ہووے، شادیاں کرے، ہم بستریاں تھیون تاں اولاداں تھیندن۔ اتے ݙوجھا طریقہ ہوندا رہندے، چلو میاں بندہ بدمعاشی تے بدکاری چا کرے تاں ہی اولاداں تھیندیاں رہندن۔ اتے میݙا حال اے کجھ کہ ولم يمسسني بشر، اڄ تاݨی کہیں انسان نے صحیح طریقے نال میکوں ہتھ ہی کوئی نہیں لایا۔ ولم أك بغيا، اتے میں بدکار عورت بھی کوئی نہیں۔ جیڑھے ویلے ݙوویں طریقے کائنی، ول ݙسا أنى يكون لي، اے ݙسا میکوں اولاد کیویں تھیسی، پتر کیویں تھیسی؟ حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، قال كذلك، او مئی صاحبہ ڳالھ سݨ، ٹھیک ہے کہ تیݙے نال کہیں حق شرع وی کوئی نہیں کیتا تے تیں بدکاری وی کوئی نہیں کیتی، لیکن اللہ پاک فرمائے، كذلك، اساں بغیر اسباب دے ایویں تیکوں پتر ݙیسوں۔ بغیر کیوں؟ قال ربك ربک هو علی ہین، تیݙے رب نے آکھیا ہویا ہے جو بغیر اسباب دے میں اللہ کوں اولاد ݙے ݙیوݨی بالکل آسان ہے۔ اسباب دے محتاج تساں انسان ہو، میں اللہ پاک تاں نمی۔ جے اسباب نہ ہوون تہاݙے کول تاں ککھ وی ݙنگا کوئی نہیں تھیندا، تہاݙے کول اسباب نہ ہوون تے میاں تار کوں ٹاکا وی کوئی نہیں لڳدا۔ جی سمجھ؟ جی، جے اسباب نہ ہوون، بجلی نہ ہووے، کرنٹ نہ ہووے، اتے نال جیڑھی تار نہ ہووے تے مارکا ریڈون دی تار کوں ٹاکا وی نہیں پئے لا سڳدے۔ اللہ فرمیندے، تہاݙے کول تاں ٹاکے وی نہیں لڳدے چھوٹے جئیں، اس واسطے جو میاں تساں اسباب دے محتاج ہو، لیکن میں اللہ پاک تاں اسباب دا محتاج نہیں۔ اس واسطے قال ربک هو علی ہین، میں اللہ پاک واسطے آسان کم ہے جو میاں اسباب ہی نہ ہوون تے اولاداں وی عطا کر ݙیواں۔ اتے نال میں اے کم کر کے ہور کجھ وی کرݨ چاہنداں۔ کیڑھا؟ ولنجعلہ آیۃ للناس، میں تیکوں نجعلہ آیۃ للناس، لوگیں دے سامݨے قدرت دی نشانی آ ونڄے۔ جو میاں ہور دا تئیں کوئی نہیں جو طاقت ہووے کہیں کوں، پیو نہ ہووے تے سکھڑا میاں پتر پیدا تھی ونڄے۔ پر میں اللہ پاک ݙکھاوݨ چاہنداں، جݙݨ میں چاہاں تے ول بغیر پیو دے اولاداں عطا فرما ݙیندا رہساں۔ اے میں اللہ پاک اپݨی نشانی پیش کرݨ چاہنداں قدرت دی، اتے نال رحمۃ منا، ایں تیݙے پتر کوں میں اللہ پاک اپݨی طرفوں رحمت بݨا کے پیا بھیجینداں۔ کیڑھی؟ مفسرین لکھدن، میں پیغمبر بݨا کے اینکوں بھیجیساں تے ول ایندے ذریعے ہدایت عطا فرمیساں تے اے بݨ ویسی میݙا پیغمبر رحمت۔ حضرت جبریل علیہ السلام جو کیا نا شروع جواب ݙیوݨ، توں آکھے کیویں تھیسی؟ اللہ نے فرمایا ایویں تھیسی۔ آخری جملہ سݨو، آخری جملہ سݨو، وکان امرا مقضیا، بغیر پیو دے، بغیر تیݙے کیتے نکاح دے اوندی مریم مقضیا، تیکوں پتر ݙیوݨا میں اللہ پاک دا ازلی فیصلہ ہی۔ سݨو، سݨو، امرا مقضیا، اے ساݙا اینجھا فیصلہ ہے وی مقضیا، تے قلم قضا تے قدرت والی وہہ چکی، ساݙا فیصلہ پھر وی کوئی نہیں وی سڳدا۔ پھرݨ والا فیصلہ اڳوں آ رہی ہے، اڳوں آ رہی ہے، سݨو۔ توجہ کرو نا، آ رہی ہے۔ آ رہی ہے۔ اللہ فرمیندے، امرا مقضیا، متاں توں تے تعجب پئی کریندی ہیں، اظہار حسرت پئی کریندی ہیں، افسوس پئی کریندی ہیں، لیکن سݨ گھن، امرا مقضیا، میں اللہ پاک دا طے شدہ معاملہ ہے تے میں اللہ پاک دے فیصلے موڑݨ والا ڄمیا ہی کوئی نہیں اڄ تاݨی۔ اللہ دے فیصلے موڑ اتنا ہی پکا کیوں جو اللہ دے کیتے ہوئے فیصلے کوئی نہیں موڑ سکدا۔ پکدے ہاں۔ اتنے تک جڑے ڳالھ پہنچی، یہ فیصلہ ہو ڳیا، اللہ پتر ݙیندے پئے۔ جبریل علیہ السلام بولے کھڑے ہوئے، ساری باتیں چھینے پئے۔ اتھوں کھڑا تے جتھوں کھڑا، جتنا فاصلہ ہا، ایویں کیتے۔ بس اللہ پاک دا کرݨا اینجھا تھا جو بی بی صاحبہ کوں حمل ہو ڳیا۔ جبریل علیہ السلام دے پریں پھوکے ݙیوݨ نال حکم تے اللہ دا حمل تھی ڳیا۔ مفسرین دی ہک رائے دے مطابق، ہک قول دے مطابق، بس یا پھوکا ݙتے سی، حمل تھی ڳئے۔ چند منٹ گزرن جو 10 مہینے دا تھی ڳئے، چند منٹ گزرن جو وضع حمل the time آ ڳئے۔ سݨدے ٻیٹھو؟ تے جیڑھے ویلے وضع حمل the time ہوئے، ہݨ تاں ظاہر ہے، ہݨ بی بی صاحبہ تے کہیں ٻی مائی کوں سݙ نہیں سڳدی۔ حال تاں آپ ݙٹھی کھڑو۔ فحملته، اللہ پاک دے حکم تے قدرت دے نال بی بی صاحبہ عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے نال حاملہ ہو ڳئی، ٻچے دے نال حاملہ ہو ڳئی۔ فانتبذت بہ مکانا قصیا۔ بی بی صاحبہ وضع حمل واسطے مکان دور دے اندر چلی ڳئی۔ چلو میاں ہݨ اکیلی تھی ونڄاں، پتہ نہیں کیویں گزرسی۔ ہݨ بی بی صاحبہ تے کہیں کوں سݙ وی نہیں پئی سڳدی، جو موقع ایجھا آیا کھڑا ہے، ہݨ کیویں سݙے؟ فأجاءها المخاض إلى جذع النخلة۔ اللہ دا قرآن آہدے درد ذہن بی بی صاحبہ کوں گھن آیا ہک کھجی دے دُپھے دی طرف۔ بی بی صاحبہ مکانے کنے، گھر کنے علیحدہ ہو ڳئی، دور ہو ڳئی، پتہ نہیں کتنے فاصلے تے بی بی صاحبہ پہنچی ہوئی ہے۔ ہݨ لیکن ایں مقام دے اُتے جیڑھا ہے، ہور کوئی ساتھی کوئی نہیں، ہور کوئی سنگتی کوئی نہیں، ہور کوئی عورت کوئی نہیں، سہیلی کوئی نہیں، وݙی چھوٹی میاں کوئی عورت وی نال کوئی نہیں۔ ہک بی بی صاحبہ اکیلی، اتے جیڑھے مقام دے اُتے آئی ہوئی ہے، ہور اوں جا تے کوئی چیز کوئی نہیں۔ اللہ فرمیندے، إلى جذع النخلة، ہک میاں کھجی دا دُپھا ہے سُکا، اوہ کھڑا ہویا ہے۔ فأجاءها، او درد دے گھن آیا بی بی صاحبہ کوں۔ کیا مطلب؟ بی بی درد دے جلے تنگ کریسی، چلو ایندے نال ہتھ گھت کے آسرا لا کے چلو میاں اٹھ ٻہہ کھڑی کریساں۔ اے تاں جنہیں کوں تجربہ ہے، انہاں کوں پتہ ہوسی درد دے ویلے کیا تکلیف تھیندی ہے، کیا ضرورت ہوندی ہے۔ جلے جناب درد زہ نے تکلیف ݙتی جی، اوݙوں تن تنہا، بالکل اکیلی، اور سامان جو ضرورت دا ہوندے وضع حمل ویلے، او کوئی نہیں، نال ہی سمجھو دائی کوئی نہیں، اور عورت کوئی نہیں، کلی دی کلی، اتے ٻچہ پیا تھیندے بغیر اسباب دے، بدنامی دے خطرے لڳے ہوئے ہن، پتہ نہیں کیا کیا پریشانیاں ہن۔ کیا کیا پریشانیاں لڳیاں ہوئیاں ہن۔ بی بی صاحبہ ٻول پئی، سئیں کھڑی آہدی ہے، کلی دی کلی کھڑی ہوئی ہے۔ قالت یا لیتنی مت قبل ھذا وکنت نسیا منسیا۔ آکھݨ لڳی، یا لیتنی مت قبل ھذا، ہے افسوس، ایں وقت کنے پہلے میں مر چکی ہوندی۔ اے ولیہ بی بی دے بیان۔ یا لیتنی مت قبل ھذا، ہے افسوس، ایں وقت آوݨ کنے پہلے میں مر چکی ہوندی۔ وکنت نسیا منسیا، میں تاں وسر چکی ہوندی، لوگیں کوں میݙے اُتے موت وی آ چکی ہوندی، اتے نال اتنا زمانہ ویلا گزر چکا ہوندا جو میکوں ڄاݨدا وی کوئی نہ ہوندا جو مریم نامی کوئی عورت آئی اور اسی طرح تے میاں فوت تھی ڳئی۔ مطلب اے کجھ مدتاں گزر چکیاں ہوندیاں، میݙے اُتے موت تے آ ونڄے ہا، پر میݙے اُتے حالت نہ آوے ہا جو بغیر خاوند دے میں ٻچے پئی ڄݨیندی ہاں۔ بی بی صاحبہ خوش ہے کہ افسوس کر رہی ہے؟ جی، افسوس کر رہی ہے۔ بی بی صاحبہ خوش تاں نہیں نا پتر ملݨ دے اُتے، الٹا افسوس کر رہی ہے، پتر نہیں ملنا چاہیدا، افسوس کر رہی ہے نا۔ اچھا، اے بی بی صاحبہ کوں سارا پتہ ہوندا، کجھ ہی نہیں ہووݨا۔ توجہ کرو، بی بی کوں پتہ ہوندا، کجھ ہی نہیں ہووݨا، بلکہ اللہ پاک تے میکوں شرف پیا عطا کریندے، جیڑھا میکوں پتر پیا ݙیندے، او تاں نبی بݨسی، میں تاں نبی دی اماں بݨݨ والی ہاں، عیسیٰ روح اللہ دی اماں بݨݨ والی ہاں، اور میکوں کجھ ہی نہیں ہووݨا، سارا صفایا میݙا پتر آن کے میݙا کریسی، اللہ انتظام آپ کریسی۔ اے ساری اڳلی کہاݨی دا جے بی بی صاحبہ کوں پتہ ہوندا تے بی بی صاحبہ جملے کیوں آہدی؟ سمجھو مارکا، سمجھو قرآن کوں۔ بی بی صاحبہ کوں اگر اے سارا پتہ ہوندا کہاݨی دا تے بی بی صاحبہ جملے کیوں آہدی؟ حتیٰ کہ خوش تھیوݨ دا موقع ہے، غمناک تھیوݨ دا موقع ہی نہیں۔ آؤ تھوڑی جی ہور تہاکوں پاسے گھن ڄلاں۔ اولاد ملے، پھر پتر ملے، ایندے واسطے عورتاں تاں ترسدین۔ او سمجھو صوفی مارکا، اولاد ملے تے ولا پتر ملے، ایندے واسطے تے عورت دی بڑی خواہش ہوندی ہے۔ اے چیتر مہینہ دے درباراں تاں تاہوں آباد ہوندے جو ودن ہیں واسطے جو اولاد ملے تے پتر ملے۔ ہاں، ٻیا کدھر کائی ودے نے کو۔ اے چیتر مہینے درباراں تاہوں آباد تھی ویندے۔ اس دا پتر ودا گھندا رہندے۔ ہاں، بڑا فکر لڳا ہویا ہے سونے۔ اللہ ہدایت ݙیوے مسلمانیں کوں۔ مارکا پکئی ودے نا جی، او سلطان باہو دی جاہ اتے نے ٻیر ہے نے، بس کپڑا وچھا ٻہو، پکا ٻیر ڈھے تے پتر تھیندے، کچا ڈھے تے دھی تھیندی ہے۔ کݙاہیں مارکے کنے نہیں پچھے وے جو سلطان باہو دے اپݨے پتر ہی ہن؟ کݙاہیں یہی پچھے وے اپݨی مارکے کنے؟ جی۔ بلا شک کہیں بندہ بطور تجربہ لڳے ونڄو جی، کوٹ مٹھݨ شریف ونڄ، میلہ لڳا کھڑا ہوسی، ونڄ غلام فرید دی دربار دے اتے، تے مارکے کنے پچھو جو اپݨا پتر ہس؟ تے توں جو ڳیا ودیں منگݨ، اپݨا پتر ہس؟ جے جیڑھا صاحب طاقت قدرت ہا تے اپݨا کیوں نہیں سی ڄݨیا؟ جے اگر نہ ہسی اپݨے جوڳی تے طاقت تیݙے جوڳی کائے نہیں سی۔ عقل سکھ، خدا عقل ݙتی، انسان بݨائی، عقل سکھ۔ اندھا دھند درک ہوݨا جانوریں دا کم ہے، انسان دا کم نہیں۔ انسان کوں سوچ سمجھ کے کجھ کرݨا چاہیدا ہے۔ اچھا جی، آؤ ذرا سیر کراواں قرآن دی تہاکوں ہور۔ ہک مائی صاحبہ قرآن سبق ݙیندے، ہو سڳدے ایندا جمعہ انشاءاللہ تفصیل نال تہاکوں سݨیساں، تے اڄ تھوڑا جیہا اشارہ کر چھوڑوں۔ ہک مائی صاحبہ ہے، دنیا دے اعتبار نال اوکوں کمی کائنی کہیں شے دی، دنیا دے اعتبار نال، دنیا دے اعتبار نال اوکوں کہیں شے دی کمی کائنی۔ نہ کپڑے دی کمی، نہ مکان دی کمی، نہ نوکریں چاکریں دی کمی، نہ سہیلݨیں دی کمی۔ مختصر اے کجھ ہے جو بھئی جیڑھی بادشاہ دی گھر والی ہووے، اوکوں کیڑھی شے دی کمی ہے؟ اے کوئی کمی؟ اتے بادشاہی عام نہ، بادشاہ فرعون جیہاں بادشاہ۔ کئیں جیہاں بادشاہ؟ فرعون جیہاں بادشاہ۔ 450 سال حکومت کیتی اس۔ او مارکا کتنا؟ 450 سال۔ مفسرین لکھدن، سر درد کݙی نسی پیا۔ 450 سال بادشاہی کیتی ہے، سر درد ہی کݙی نسی پیا۔ اللہ نے اے جیݙا انعام کیتا، ایں ظالم نے اے جیݙی ناشکری کیتی جو آکھݨ لڳا، انا ربکم الاعلیٰ، لوگو وݙا خدا تے میں ہاں، کوئی ٻیا ڄاݨدو تو چھوٹا ہے میرے کولوں۔ جیلے انسان کوں اللہ اے جیݙی دولتاں ݙیوے نا، پچھے بندہ ایویں غرق تھی ویندے، پچھے اونکوں نہ خدا سجھدے نہ مخلوق سجھدی ہے۔ اندازہ تاں کرو نا، 450 سال، ہک مذاق ہے آکھݨ؟ ماشاءاللہ، تیݙے ساݙے ملک دے اندر تاں 4 سال دی گزارا ݙیندے مارکا، کہیں کوں سکون نہ آوے۔ 450 سال حکومت کیتی ہے۔ اے اوں بادشاہ دی بیوی ہے، عام بادشاہ دی نہیں۔ ہݨ ݙسو، ایں کہیں شے دی کمی ہے؟ ساریاں نعمتاں، ساریاں چیزاں، دولتاں، او بے عمیق ہن، لیکن ہک نعمت کائنی، اولاد کائنی۔ بی بی صاحبہ کوں ساریاں نعمتاں درے ہن، پر اولاد کائنی۔ تو بی بی آسیہ ناں سݨی ودے ہوسو، فرعون دی گھر والی۔ تے جیڑھے ویلے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دریا وچ لڑھدے لڑھدے تے صندوق وچ آ ڳئے تے گھن آئے تے پکڑ آئے مارکا۔ تے فرعون دا ارادہ تھئے جو پتہ نہیں متاں اوہو ٻچہ ہی ہووے جیندے متعلق نجومی کاہن ودے آہدن، چلو قتل کر ݙیو ایکوں۔ جی، فرعون دا جیڑھا ارادہ تھئے، قرآن کریم دی شہادت اے کجھ ہے۔ وقالت امرأۃ فرعون، فرعون دی گھر والی ٻول پئی، آکھݨ لڳی، لا تقتلوہ، او ظالم فرعونا، او فرعون دے وزیرو مشیرو، لا تقتلوہ، ٻچے کوں قتل نہ پئے کراہے۔ کیا نہ کراہے؟ قتل نہیں کرݨا۔ وجہ اوندی، کیوں قتل نہ کرو؟ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا۔ قتل نہ کرو ات واسطے جو میاں ایندا چہرہ ݙسیندے، بڑا حسین و جمیل ٻچہ تھیسی۔ عسیٰ ان ینفعنا، وݙا تھیسی ول پال پال کے ویچ چھوڑیسوں تاں نفع کما گھنسوں، جے اگر ایں نہ کریسوں، او نتخذہ ولدا، ات واسطے ایکوں پترے لا چا بݨیسوں، پتر چا بݨیسوں، خدمت کر کر کے وݙا تھی اوسی، جیلے ایکوں پتر بݨا گھنسوں۔ اتے ول چلو پیا، نہیں تے میں آسیہ ماء تاں سݙیج پوسی۔ اے قرآن دی شہادت ہے۔ ساریاں دولتاں، نعمتاں محفوظ موجود ہن، لیکن اولاد کائنی۔ تے آہدی اولاد بݨیساں، اینکوں پتر بݨیساں۔ عورت ہمیشہ اولاد واسطے ول پتر واسطے سکدی ودی رہندی ہے۔ جی، عورت تاں سکدی اولاد واسطے، لیکن حال اے کجھ ہے، بی بی مریم کوں آن کے خوشخبریاں ݙے ݙتیاں ڳئن، سارا کجھ آکھ ݙتا ڳئے، لیکن بی بی مریم خوش نہیں، پریشان ہے۔ اے تاں قرآن آکھدے ہے نا۔ قالت یا لیتنی مت قبل ہذا وکنت نسیا منسیا۔ آکھݨ لڳی بی بی صاحبہ، مت قبل ہذا، ہائے افسوس، ایں وقت آوݨ توں پہلے میں مر چکی ہوندی، وکنت نسیا منسیا، اتے مر کے ول میں بھل چکی ہوندی، لوگ میکوں ڄاݨدے وی نہ۔ ایہو فکر لڳا ہویا ہے، آخر اللہ پاک نے پتر تے اولاد چا ݙتے، اتے ہݨ کیویں کریساں، بدنامیاں لڳ ویسن، آپ ہی بدنام تھیساں، ابا تے اماں وی بدنام تھیسن، پورا خاندان بدنام تھیسی۔ ایں خطرے دی وجہ کول بی بی صاحبہ موت دی تمنا کرݨ پو ڳئی۔ نہ ݙے، نہ ملے ہا، نہ ملے ہا۔ اللہ پاک نے فرمایا، او بی بی صاحبہ، تیݙا کم ہے روویں، کلراویں، عاجزیاں کریں، تضرع زاری کریں۔ اللہ نے تے اعلان کیتا ہویا ہے، وکان امرا مقضیا۔ فرمایا، میری قضا دا فیصلہ ہے، اینکوں موڑݨ تروڑݨ والا ڄمیا ہی کوئی۔ ہݨ بی بی صاحبہ پریشان ہے، بی بی صاحبہ پریشان ہے۔ الآخر جو اللہ پاک نے پتر ݙے ہی ݙتا، کلی کھڑی ہوئی ہے۔ فناداہا من تحتہا۔ تے قرآن کریم دا اصول ہے کجھ، بھاویں کوئی اللہ دا ولی ہووے تے بھاویں اللہ دا نبی ہووے، جیڑھے ویلے میاں پریشان تھی ونڄے، ول اللہ پاک اپݨے پیاریں کوں تسلیاں تاں آپ ہی ݙیندے رہندن۔ بی بی صاحبہ پریشان تھئی ہوئی ہے۔ بی بی صاحبہ جیڑھے مقام تے کھڑی ہوئی ہے، لکھدن اوندے نال جھکا میدان آ۔ بی بی صاحبہ ٹبے تے اُچ دے اُتے کھڑی ہئی۔ حضرت جبریل علیہ السلام ٻہوں پرے کھڑے ہن، جھک دے اندر نظر وی کوئی نہیں پئے آندے۔ اللہ دا قرآن آہدے، فناداہا من تحتہا۔ اتھاں جھک وچوں تے نچلے مکان وچوں کھڑ کے جبریل علیہ السلام نے سݙ ماریا۔ آکھݨ لڳا، الا تحزنی، مونجھی نہ تھی، غم نہ کر، کیوں بے فکر کریندی اتنا؟ کیوں؟ قد جعل ربک تحتک سریا۔ او بی بی صاحبہ، تیݙے نچلے مکان دے نال، تیݙے بالکل قریب جیڑھا ہے تلویں پاسوں اللہ پاک نے پاݨی دی نہر وہا چھوڑی ہے۔ جے پاݨی ضرورت ہی تے آ ول جیڑھا ہے پاݨی پی گھن، پریشان کیوں پئی تھیندی ہیں؟ ہݨ جیڑھے تساں پچھلے آئے ہو نا، پچھلے بعد، تہاکوں تے پتہ نہیں لڳنا، تے منڈھ آلیں کوں پتہ لڳسی۔ سبق سارا مقصود تے آ چکے ہوں۔ توجہ کرو، جیڑھا سارا موضوع ہے اڄ۔ چونکہ اصول ہی میں تہاݙی ساری سرائیکی دے اندر وی تے ماحول دے اندر وی، جیڑھی غذا تریہہ لویندی ہووے نا، بندہ پاݨی دا انتظام پہلے کریندے اتھاں۔ او سمجھو بار بار، روٹی جو کھاوݨی ہووے تے ہک اینجھی غذا ہووے، او پاݨی پلیندی ہووے، گرم ہووے، خشک ہووے، تو بندہ پاݨی دا انتظام پہلے کریندے۔ اللہ پاک نے بی بی کھوانی پنڈ، پنڈ گرم ہے کہ نہ؟ جی، پنڈ دے بعد پاݨی پیوݨا پوندا نا، تساں لسی پیندے رہوے دو عموماً۔ اللہ پاک نے پہلے پہلے انتظام کیتا پاݨی دا۔ حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام پریں کنے سݙ مار کے آکھݨ لڳے، او بی بی صاحبہ، پاݨی موجود ہے۔ اچھا۔ اتے نال اللہ پاک نے فرمایا، او کھجی دا دُبا جیندے قریب اٹھ ٻہہ کے ٻال ڄݨیندی رہ ڳئی، جیڑھا تیرے قریب کھڑا ہویا ہے، ہزی الیک، ذرا اینکوں حرکت ݙے، چلا تاں سہی، اینکوں ہلاوا تاں ݙے پکڑ کے، بجذع النخلۃ، جیڑھا تیرے سامݨے کھجی دا دُبا کھڑا ہے، ذرا اینکوں ہلا تے ݙیکھ، تساقط علیک رطبا جنیا، ہلاوݨا تیݙا کم ہے تے تازہ کھجوراں ہیں دُبے سکے دے کول کھواوݨا میں اللہ پاک دا کم ہے۔ پاݨی وی مل ڳیا تے نال جیڑھا ہے کھجوراں وی مل ڳیاں تازیاں۔ اللہ پاک دی طرفوں اعلان آ ڳیا، او بی بی صاحبہ پریشان پئی تھیندی، نہیں نہیں، کوئی ضرورت کائنی۔ فکلی، پنڈ تے کھجور کھادی رکھ، کھادی رکھ۔ فکلی، امر استمرار کیتے، فکلی، جیڑھے ویلے بکھ لڳی، کھادی رکھ پنڈ کوں، واشربی، تے پاݨی دا چشمہ ݙتے سے، او وی پیتی رکھ۔ وقری عینا، اتے اپݨے پتر کوں ݙیکھ ݙیکھ تے اکھیں وی ٹھنڈیاں کیتی رکھ۔ موضوع سارا ایہو ہے نا، موضوع تے پڄ ڳئے ہیں۔ اچھا اللہ پاک، پنڈ وی کھاواں، کھجوراں وی کھاواں تے پاݨی وی پیواں اتے اپݨے اکھیں وی ٹھنڈیاں کیتی رکھاں، لیکن مسئلہ بݨیا کھڑے بدنامی دا۔ ہݨ آخر میں گھر وی تاں کہیں نہ کہیں ویلے ونڄݨا، آخر کیا کم تھیسی، ہݨ بدنامیاں لڳسن۔ اللہ پاک دی طرفوں آوݨ والے فرشتے نے آکھیا، او بی بی صاحبہ، آ تیکوں اساں طریقہ ݙسیندے ہیں جو بدنامی جیڑھی ہے لڳسی، مارکے لاوݨ والے پئے لاون، پر اساں اوندیاں صفائیاں آپ پیش کرݨیاں۔ او کیویں؟ فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا، جے اگر تیݙے سامݨے کوئی انسان آ ونڄے، کوئی بندہ آ ونڄے، کوئی میاں رشتے دار، غیر رشتے دار آ ونڄے، اوندے بعد ظاہر آن کے توں پچھݨ پووے سی، او مریم تیں کیا کیتا ہویا ہے؟ اتے فوراً جیڑھا ہے توں اشارے نال اوکوں آکھ ݙیویں، إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَٰنِ صَوْمًا، میں چپ دا روزہ رکھیا ہویا ہے۔ ایویں اشارہ کر کے آکھیں، میں ٻولݨا نہیں، اس واسطے جو میں روزہ رکھیا ہویا ہے۔ جیڑھا ٹکردا ونڄی، اوکوں آکھیں، اشارہ کر کے آکھیں، ساکوں روزہ ہے چپ دا، میں الاوݨا کوئی نہیں۔ پہلے شریعت دے اندر چپ دے روزے وی جائز ہن۔ چپ دا روزہ ہی ہک روزہ تھیو جیڑھا تساں اساں رکھینے، نہ کھادا، نہ پیتا، نہ کوئی ہور کم غلط کیتا۔ جی، ٻیا روزہ ہا چپ دا، بھئی الاوݨا نہیں۔ لیکن اے چپ دا روزہ تہاݙی ساݙی شریعت وچ جائز ہے۔ اے مسئلہ سݨ گھدے پئے؟ تہاݙی ساݙی شریعت وچ ناجائز ہے، ہݨ جائز نہیں۔ لیکن بی بی صاحبہ دی شریعت دے اندر چونکہ جائز آ پچھلے شریعتیں دے اندر، تو فرشتے نے آکھیا روزہ رکھ گھن چپ دا، پر جیڑھا ملے چپ۔ قرآن دے لفظ سݨو، إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَٰنِ صَوْمًا۔ او بی بی صاحبہ، اعلان کر کے آکھ ݙیویں، إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَٰنِ، میں منوتی منی للرحمٰن، اپݨے اللہ دے ناں دی۔ منوتی کیندی منی ہے؟ نَذَرْتُ لِلرَّحْمَٰنِ، منوتی کیندی منی وی؟ تے عجیب اتفاق ہے کجھ، عجیب اتفاق ہے کجھ کہ جݙݨ بی بی مریم پیدا تھئی ہئی، ایندی اماں نے وی منوتی منی اللہ دے ناں دی۔ ایندی اماں نے وی منوتی منی ہئی اللہ دے ناں دی۔ ایندی اماں نے منوتی منی، اللہ اولاد توں چا ݙے، تیݙے ناں تے آزاد کر چھوڑیساں، تیݙے دین دا کم کریسی، ہور کوئی کم ہی نہ کرویساں۔ ماں منوتی منے تے اللہ دے ناں دی، جد دھی آئی تو منوتی منے تے اللہ دے ناں۔ إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَٰنِ صَوْمًا، میں منوتی منی ہوئی ہے رحمان کیتے، میں منوتی منی ہوئی ہے اپݨے اللہ پاک دے ناں دی۔ کیندی؟ صَوْمًا، روزے دی۔ کیڑھا تیں روزہ رکھیا ہویا ہے؟ فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنسِيًّا، اڄ میں کہیں انسان دے نال الاوݨا تے ٻولݨا کائنی۔ اپݨا آوے تاں وی نہیں الاوݨا، بیگانہ آوے تاں وی نہیں الاوݨا۔ إِنسِيًّا، مرد آوے نہیں الاوݨا، عورت آوے، ٻچہ آوے، انسان دے نال تاں اکا ٻولݨا ہی کوئی نہیں۔ ہاں، جے ٻولیں تے فرشتے نال ٻولیں تے اجازت ہے، پر انسان نال ٻولݨ دی اجازت کوئی نہیں۔ حدیث دا سݨا چھوڑاں ہک۔ مَن نَّذَرَ لِغَيْرِ اللَّهِ فَقَدْ أَشْرَكَ۔ اللہ دے پاک پیغمبر فرمیندن، جیڑھا غیر اللہ دیاں منوتیاں منے، او بندہ شرک کریندا پیا راہندے۔ غیر اللہ دی منوتی مننی۔ اللہ پاک دے ناں دی نذر تے منوتی مننی عبادت ہے، غیر اللہ دے ناں دی نذر تے منوتی عبادت ݙیوݨی شرک ہے۔ ہݨ سمجھ آئی ہے جی؟ مارکا کیا آہدن؟ ہاں جی میاں، میں تے منوتی ݙیوݨ ڳیا می سخی سرور دی، کوئی آہدے میاں زندے پیر دی، کوئی آہدے میاں پیر عادل صاحب دی، کوئی آہدے میاں کوٹ مٹھݨ تے کوئی آہدے میاں سلطان باہو دی، کوئی کتھوں دی تے کوئی کتھوں دی۔ مارکا آہدن اساں میاں منوتی منی ہئی جو ہاں جی میاں اللہ ساکوں پتر ݙیسی تے منوتی پیر دی ݙیسوں۔ پتر خدا ݙیسی، منوتی پیر دی ݙیسوں۔ ٹھیک، ٹھیک۔ ڳالھ تے یاد آئی ٻیٹھے، لیکن ٹائم تھوڑا، تے اساں تھوڑا جیہا سفر کرݨ چاہندے ہیں، میں نہیں سݨیندا تہاکوں۔ الآخر نتیجہ رہ ڳیا، فأتت به قومها تحمله۔ آخر کار بی بی صاحبہ جیڑھی ٻچے کوں چا کے، حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں چا کے، اپݨے اکھیں دے ٹھار کوں چا کے آ ڳئی قوم دے کول۔ بس ایویں آوݨ دی دیر رہی، قالوا یا مریم، ساری دی ساری قوم ٻول پئی، آکھݨ لڳی، او مریم، لقد جئت شیئا فریا، توں گندا کم کر کے آئیں۔ شیئا فریا، بڑی بہتان تراشی دی ڳالھ گھن کے آ ڳئیں۔ ہک پاسے گندا کم کر کے آئیں، ایسا نکاح تیݙا کوئی نہیں ہویا کہ ݙوجھے چھاتی دے اتے پتر چا کے آ ڳئیں۔ نکاح شادی تیݙی کائے نہیں کیتی کہیں نے، تے ول اوندے بعد جیڑھا ہے ٻچڑے چا کے آ ڳئیں۔ لقد جئت شیئا فریا، وݙے گندے کم کر کے آئیں۔ یا اخت ہارون، او ہارون دی بھیݨ۔ ہارون کنے مراد ہارون علیہ السلام نبی نہیں، یاد کرو جی، او مراد نہیں، کیونکہ ہر قوم دے اندر رواج ہے جو نیک لوگیں دے ناں تے ناں رکھدے رہندن۔ جی، ہک بندہ ہا، اوندا ناں ہا ہارون، جو پچھوں پیغمبر دا ناں جو کھڑے ہارون، تو اوندے مطابق جیڑھا ہے ناں رکھیا ہویا ہا۔ اس واسطے آکھݨ لڳے مارکا جو بی بی صاحبہ دے خاندان تے نسل وچوں اے بندہ ہا، جی خاندان دا، تہوں آکھݨ لڳے، یا اخت ہارون، او ہارون دی بھیݨ، توجہ کرائے، او ہارون دی بھیݨ۔ جے اگر بندہ کوئی غلط کار بݨدے، اوندے اندر صورتاں تاں ݙو ہی بݨدیاں رہندن، یا تاں میاں کہیں دا ابا خراب ہووے تے یا اماں خراب ہووے، نہ تاں تیݙا پیو کوئی برا انسان آ تے نہ تیݙی ماں جیڑھی ہئی کوئی بدکار عورت ہئی۔ آخر کار جیڑھے ویلے تیݙا ابا وی چنڳا تے تیݙی اماں وی چنڳی، تاں اے گندے کم کر کے اولاداں کیݙوں گھن آئیں؟ اعتراض تھی ڳیا بی بی صاحبہ دے اتے، پر اللہ نے جو سبق ݙتا ہویا ہا، ختم۔ مارکے پچھا، مارکے تاں پچھا نا، شروع ہو ڳئے مارکے۔ اللہ دا قرآن آہدے، فاشارت الیہ، بی بی صاحبہ نے اپݨے چاتے ہوئے ڈھاک والے ٻچے دو اشارہ کیتا، میݙے نال نہ الاؤ، ایندے نال الاؤ۔ کیڑھے اشارہ کیتا؟ فاشارت الیہ، حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی طرف۔ تازہ ڄایا ہویا ٻچہ، ہݨے ہݨے گویا کہ ڄݨ کے ڈھاک تے چا کے آ ڳئی ہے۔ مارکا اعتراض کرن بی بی مریم دے اتے تے بی بی آہدی، ایندے نال الاؤ۔ کیندے نال الاؤ؟ ایندے نال الاؤ۔ اللہ دا قرآن آہدے، قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ قالوا، سارے ٻول پئے، کیف نکلم، اساں ایندے نال کیویں الاؤں، ایندے نال کیویں کلاماں کروں، ایں کنے کیویں پچھوں؟ من کان فی المہد صبیا، جیڑھا اڄݨ تاݨی گود دے اندر صبیا بالکل ٻچہ ہے، تازہ ٻچہ ڄائے تے اساں ایندے نال کیویں الاؤں؟ مطلب کیا جو عادت تاں ایویں پئی ہوندی ہے جو ٻچے تے الیندے نہیں رہندے، ٻچے تاں الیندے نہیں رہندے۔ چھوٹے وقت دے اندر کون الیندے جو ساکوں اشارے پئی کریندی جو ایندے نال الاؤں؟ اصل دے اندر مارکا استہزاء پئے سمجھیندے ہن۔ مارکے آکھیا، بی بی ساݙے نال مسخرہ پئی کریندی ہے، مذاقاں پئی کریندی ہے، ساݙے نال میاں استہزاء پئی کریندی ہے۔ اساں اعتراض کریندے ہیں، مریم دے اتے پچھدے ہیں، کیوں اے کم کیتی تے کیڑھے طریقے نال کیتی؟ آخر تیکوں مجبوری کیا آ ڳئی ہے؟ اتے او آہدی ہے، ایں کنے پچھو، کیف نکلم، مریم عقل دی ڳالھ کرے، کینجھا ڳالھیں ٻیٹھی کریندی، ٻچے نال تے کوئی نہیں الیندا رہندا۔ چلدی پئی ہے ڳالھ۔ ہݨ جملہ تہاکوں تے سݨائی ݙینداں۔ ٻچہ جیڑھا ہووے ٻچہ، جی، ٻچہ، او آہدن ایندے نال کیویں الاؤں؟ ٻچہ تاں نہیں الیندا رہندا ہے۔ ڳالھ تاں انہیں دی اصول دے مطابق صحیح ہے کہ غلط ہے؟ ٻچے تاں نہیں الیندے۔ اصول دے مطابق ڳالھ صحیح ہے۔ واقعی چھوٹا ٻچہ، کھیر پیوݨ والا ٻچہ، اور جیڑھا اسی طرح تے تازہ ڄایا ٻچہ، کیویں الاوے؟ او تے نہیں الیندا۔ اسباب ایویں ہن، عادت ایویں ہے، عام قانون ایویں ہے، ضابطہ ایویں کہ ٻچے، ڳالھ تاں شودے عقل دی کیتی ہے، ڳالھ عقل دی کیتی ہے۔ لیکن ہݨ تاں دنیا دا حال ہے جو دنیا عقل کنے بے عقلی دیاں ڳالھیں کریندی ہے۔ او آہدن ٻال نال کیویں الاؤں؟ اے آہدے مردہ ساݙے نال الیندے۔ اوئے سمجھو مارکا، سمجھو، سمجھو جی۔ او آہدن ٻال نال کیویں الاؤں؟ اے آہدے مردہ ساݙے نال الیندے۔ تساں تے خیر میرے خیال اچ اصل ہݨ چھوڑ آئے ہو غریبیں کوں، تہاکوں پراݨیاں ڳالھیں تے یاد وڄیاں ہوسن ٻڈھڑیں کوں، بزرگیں کوں۔ ونڄو نا خلیفے کنے، بادشاہ رات حضرت عشاء تاں نہیں ہوئے۔ رات عشاء تاں نہیں کیا۔ مارکا مشہور نہیں کیتی وتے زندہ پیر رات کوں اندھے وضو کر ویندے ہیں۔ پاݨی پی کے پر آندے سویرے۔ جی، اندھا رات ہوئے کیوں ݙینہہ کوں سودا جاتی کھڑے۔ اندازہ تے کرو نا، مرید سارے ݙینہہ کوں اندن، سارے کچاوے ݙینہہ کوں اندن، دنیا ݙینہہ کوں اندی، حضرت صاحب رات کوں اندن۔ حضرت صاحب کوئی نہیں اندا، خلیفے دا سر درد، رات کوں پاݨی پی سٹیندے۔ سارے جہان دے کوں آہدے سے بادشاہ میݙے نال الیندے حضرت صاحب رات کوں۔ ہاں، کئی دفعہ الائے۔ ڳالھ تاں مارکے کیتی، لیکن مارکے ڳالھ عقل دی تاں کیتی ہے، تے بے عقلاں ڳالھیں کریندے سارے۔ ہاں، موضوع تاں میݙا اے نہیں، کیوں اتفاقاً ڳالھ آ ڳئی ذہن اچ۔ اچھا، اے ݙسو، ٻچہ، پتر اے، دھی اے، جیڑھا ٻال ہی ہے، ماء دے پیٹ اچ کھڑے، ایویں چاہندے ہیں، 10 مہینے دا ٻال ہے، سبھائیں ڄاوݨے۔ تے اڄ جیڑھا ماء دے پیٹ اچ کھڑے جیا، تے ساݙا صوفی صاحب، حاجی صاحب، غازی صاحب، جی نمازی صاحب، تہجدی صاحب، اوابین والا صوفی صاحب، ایویں ذال دو منہ کر کے تے پچھے ٻال کوں ٻیٹھا کے، واہ میݙا پتر، واہ میݙا پتر، مہربانی کر الا سہی میݙے نال۔ اچھا مہربانی کری میݙی پارت تھی وی۔ اچھا جݙاں اسے میں تیکوں چاہ ہی پلیساں، کھیر ضرور پلیساں، سکا نہیں، تازہ کھیر پلیساں۔ بالکل اگر تکلیف تھی ڳئی تاں ڈاکٹر نے علاج ݙاڈھا کریساں، دیسی ڈاکٹر، ہومیوپیتھ کے سب علاج تیرے نال کریساں۔ اگر ہک پیو صاحب میں شروع تھیا ٻیٹھا رہے تے ٻیا سݨ گھنے، او کیا آکھسی، سیاݨا ہی ڳالھ ہے۔ بھلا تے نہیں، نہ کیوں ڳالھ آکھ، انہاں نے کہ ٻال او جیندا ہے، پیٹ اچ ٻال جیندا ہے، اے تاں منے تو سارے اس کل نوں ڄاوݨے۔ ٻال او جیندا ہے، ٻال جیندا ہے، اللہ نے ان کوں کن ݙتے ہوئے ہیں، سارا کجھ ہے۔ لیکن اے کیوں دنیا کوں پاگل آہدی ہے؟ اس واسطے جو میاں جہان وکھرا ہے، او کھڑا ٻئے جہان اچ ہے۔ سمجھو ڳالھ کوں، او کیڑھا ہے؟ ٻیا جہان ہے۔ او کیڑھا ہے؟ ٻیا جہان ہے۔ اچھا، بھلا توجہ کرو، جیڑھے او ٻال ڄا بندے، ول بالکل ہی۔